بھائی واہ، واہ بھائی واہ۔ کیا بات ہے۔ ہیں؟ 2000 روپیہ، 2000 روپیہ، وہ بھی اپنا، حکومت پاکستان اپنا 2000 روپیہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، الحمدللہ، الحمدللہ۔ 2000 روپیہ مل ڳیا۔ ہݨ آندا پیا ݙیکھ۔ واہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جیا جیا، امیر تھی ڳئے، ہک ڳالھ ہے۔ کیا حال ہے کاکا؟ اے نا او پیسے بڑے اڄ کل۔ 2000 روپیہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ حکومت پاکستان اپݨا۔ ہاں ہاں، اوہو۔ اچھا۔ کاکا، ہاں، امیر تھی ڳیا ہݨ تاں۔ اے او پیسے نا۔ اے او پیسے نا۔ واہ بھائی واہ، اتنا ڈھیر، اتنا ݙتے نے۔ اے ݙو، اے ترائے، مطلب اے ݙو پنج پنج یار۔ 2000۔ اتنا؟ پورا ݙتے نے، 2000 روپیہ۔ او تاں 200 کٹے نا، او ٻئی ڳالھ ہے، چھوڑو۔ او تاں 200 کٹے نا، او ٻئی ڳالھ ہے، چھوڑو۔ اچھا۔ اچھا، اچھا۔ مستی کر۔ آرام نال ٻہہ کے کھا، توں کݙے کریسیں اڄاں؟ اڄاں نہیں بچ ہاں، اتنا پیسے کݙے کریساں؟ پیسہ اتنا ہے، اللہ دا بندہ۔ آ تاں اونویں ڳئے، میں کہ صلاح کر گھناں۔ ہاں۔ اچھا، تے میں سوچیندا بیٹھاں، اے پیسے اے تاں میں کݙے خرچ کراں؟ کݙے کراں اے تلا پیسے؟ ایویں چا کر، 10 کلو گھیو چا گھن ہے فی الحال۔ تلا پیسے۔ ایویں چا کر، 10 کلو گھیو چا گھن ہے فی الحال۔ 10 کلو چاول چا گھن۔ ہاں، میں اڳے سوچیندا بیٹھاں۔ سودے چا گھن ہے۔ ہک اڳوں قربانی آندی پئی ہے، گھٹا رکھ گھن۔ پیسے تاں ٻہوں ہن، کݙے کریسیں اے تلا جو ہن پیسے؟ ول گھٹا رکھ گھن، گھن گھن۔ پیسے ٻہوں ہن، کݙے کریسیں اے تلا؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ کار شار گھن گھن، نال کوئی ٻیا کاروبار کر گھن۔ اچھا۔ ٻال آرام نال پڑھا گھنسیں توں۔ اچھا۔ ٻال آرام نال پڑھا گھنسیں توں۔ ہاں، انہاں نال۔ ٹھیک ہے۔ کاکا، ہݨ تاں کماوݨ دی ضرورت ہی نہیں۔ نہ سئیں، ہک ڳالھ ہے۔ دے دیا۔ اتنا پیسے نہیں یار، کݙے کریسیں؟ اتنا پیسے نہیں یار، کݙے کریسیں؟ بچ ویسن کاکا، جی ول کݙے کریساں؟ آرام نال ٻہہ کے۔ ول میں سوچیندا اے بیٹھاں، ایویں کروں تے اتھاں ٻہوں زیادہ گرمی ہے۔ کݙے کریسیں ݙسا؟ گھراں تے کاغان ڄلوں پئے، ہک ٹرپ بݨاؤں۔ توں ہی نال پیا میں۔ صحیح ہے کاکا۔ پیسے تیݙے میں بھریساں۔ پیسے ٻہوں ہن، ٻہوں ہن پیسے۔ اچھا۔ ڄل پیا ݙو کٹھے ڄلدے پئے، ہک ڳالھ ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اچھا۔ اتھاں ڄل کے گھمسوں، پھرسوں، اللہ دا بندہ، ہوٹل تے کمرہ بک کرویسوں، کباب کھاسوں، مرغے کھاسوں، ولو دنبے، وݙا گوشت جیڑھا ہوندے نا، او جیڑھا او سیخ کباب ہوندے، پتہ نہیں کیا، او جیڑھا پورا دا پورا ہک بکرا وچ اتھی آیا ہوندے، پورا دا پورا ہک بکرا وچ اتھی آیا ہوندے، او کھاسوں۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ ڄلسوں نا کاکا، توں ڄل، تیکوں نال کیتی ڄلدا، اے ڳالھ ہے۔ میں آہدا پیا یقین کر، کاکا، اڄاں نہیں بچ ویسن تیݙے پیسے۔ اڄاں نہیں بچ ویسن تیݙے پیسے۔ بچ نہ ویسن۔ بچ ویسن۔ اے تاں کݙے کریسیں توں پیسے؟ ول میں آہدا کاکا ایویں کریسوں، میں آہدا اے۔ اچھا۔ کجھ میں آہدا بینک اچ آ سکاں۔ اچھا۔ کجھ میں آہدا بینک اچ آ سکاں۔ ہیں؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ ہاں، دشمن سڄݨ دا پتہ نہیں لڳدا۔ صحیح ڳالھ ہے، بالکل۔ میں ایویں آہدا بینک اچ آ سکاں۔ ٹھیک ہے، بینک اچ آ سکاں۔ ادھارے ݙیویں میکوں۔ ہاں۔ ہاں، ہاں، ادھارے ݙے ݙیویں۔ ادھارے؟ ول ولا ݙیساں۔ میݙے کم آندے نا۔ ول میکوں ہاں، میں کیا کریساں اے تلا۔ ول ایویں موج مستی کٹھے کریسوں۔ دشمن سڄݨ دا پتہ نہیں لڳدا۔ ٹھیک ہے نا؟ کوئی پتہ نہیں۔ شام دا آ کے چا گھنیں، ٹھیک ہے؟ ہاں، ہاں۔ ہاں، ہݨ میں ٹھیک ہے۔ ڄلداں۔ ہاں، میں کوئی دشمن سڄݨ دا پتہ شام دا گھر نہ چا گھناں۔ ڈکیتی پئے سڳدی۔ ہتھ نال میں گھر پہنچ ڄلاں، ہاں۔ صحیح آہدے پئے۔ ول توں آ ونڄیں شام دا اتھائیں۔ صحیح ڳالھ۔ ہاں۔ ادھرے ہن پیسے، ہک ڳالھ ہے۔ ٹھیک ہے۔ ادھرے ہن پیسے۔ ہاں۔ بالکل ٹھیک ہے۔ ٹھیک ہے۔